ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. فېيسبۇكتا قەدىرلىك قېرىنداشلار، قەدىرلىك قۇرئان دوستلىرى. ئۈزۈلۈپ قالغان شۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن دەرسنى، شۇ كىتابنى باراۋەر بىرگە ئۆگىنىش قىلىپ كېلىۋاتقان. بۈگۈن شۇ سۈرە ئەلانى بىرگە ئۆگەنسەك، بەك كۆپمۇ ئەمەس. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب. بۇ تۈركچىسى، بىرىنچى باسقى. بۇدا ئۇيغۇرچىسى. شۇڭا بۇ كىتابنى ئوقۇماقچى بولغانلار، بۇنى تېخى رەسمىي نەشردىن بولدۇق. ئىنشائاللا، دەرسنى ئاڭلىغاندىن كېيىن ئەگەر بولىدۇ دېگەن كۆز قاراشقا كەلسە، ئۇ كىتابنى نەشردىن چىقارساق بولىدۇ. ئۇندىن باشقا، بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنى تېلېفوندا ئەپ ھالىتىدە بار. ئۇنى مەن كۆرسەتسەم ھازىر. مەسىلەن، قارىساڭلار، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى. ئۇندىن باشقا بۇ يەردە قۇرئان بار. ھازىر بۇنى ياخشى كۆرگىلى بولمايدىكەن، باشقىچە ئۇسۇل بىلەن كۆرسىتەي. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابنى تەرجىمە قىلغاندىن كېيىن، بىز ئۇنى PDF كىتاب قىلدۇق. ھەم ماندا كىتابتىن بىر 40-50 پارچە ئىشلىتىپ تارقاتتۇق. ئۇندىن باشقا يەنە بۇ يەردە ئەپ بار. كۆرگىنىڭلاردەك قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن ئەپ بار. بۇنى چۈشۈرۈپ ئوقۇيالايسىلەر. بۇ يەردىن ئۆزۈڭلار شۇ نېمە بويىچە تىزىپ قويايلۇق. سۈرە فاتىھە، ئەلەق سۈرىسى، مۇززەممىل سۈرىسى نازىل بولۇش تەرتىپى بويىچە. مەسىلەن، بۈگۈن سۈرە ئەلانى ئوقۇماقچى. مەزكۇر سۈرە دەپ باشلايدۇ. بۇنى ئۆزۈڭلار ئوقۇپ، ئۇندىن كېيىن كېيىنكى بەتكە ئۆتۈپ ياكى كېيىنكى سۈرىگە ئۆتۈپ، مۇنداق ماڭساڭلار بولاۋېرىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ سەككىز خىل تىللىق قۇرئان كەرىم بار. بۇنىڭ مەسىلەن، ما يان تەرىپىگە قارىساڭلار، مالا ھەممىسى ھەر بىر سۈرىنىڭكى كىملىكى. بۇنى يېڭىدىن تىزىپ، مەسىلەن، باسساڭلار، مۇسھاف تەرتىپى بويىچە تىزالايدۇ. مەسىلەن، سۈرە فاتىھە، بەقەرە، ئال ئىمران. يەنە بىرسىگە نۇزۇل تەرتىپى بويىچە تىزالايدۇ. سۈرە فاتىھە، سۈرە ئەلەق، مۇززەممىل، مۇددەسسىر، زۇھا، ئىنشىراھ، قەلەم، تەكۋىر، ئەلا. توققۇزىنچىسى كەلدى. بۇ يەرنى باسساق، سۈرە ئەلانىڭكى كىملىكى چىقىدۇ. بۇ يەرنى چوڭايتىپ كۆرگىلى بولىدۇ. مانا. ئۇنىڭدىن كېيىن بۇنى كوپىي قىلىپ قىلغىلى بولىدۇ. ھەتتا بۇنى پايلاشقىلى بولىدۇ. باشقا يەرگە پايلاشساق بولىدۇ. مەسىلەن، كەتتى، مەسىلەن، دېگەندەكچۇ. پايلىشىپ قىلغىلى بولىدۇ. بۇنى كىچىكلىتىپ، چوڭايتىپ كۆرسەك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، مىيەگە قارىساڭلار، ھەرقانداق بىر سۈرە، 35-سۈرىگە، 23-ئايىتىگە كىرىمەن دېسەڭلار، ئاشۇ بويىچە كىرەلەيسىلەر. بۇ مەيەردىن كىرىنە. مەيەردىن كىرسەك، مەسىلەنچۇ، قايسى سۈرىگە كىرمەكچى بولساق، 12-سۈرە، 4-ئايەت دېگەندەكچۇ، مانا سۈرە قەدىر. مۇشۇ بويىچە كىرەلەيمىز. بۇ نۇزۇل تەرتىپى ۋە نېمە تەرتىپىگە قارىتا كىرىدۇ. ئۇندىن باشقا بۇنى ما يەردىن ئەرەبچە، ئۇيغۇرچە، تۈركچە، ياپونچە، ئىنگلىزچە، خەنزۇچە، كورېيەچە. ئۆزۈڭلار تاللاپ بۇلارنىچۇ، ئاشۇ تەڭشىيەلەيسىلەر. قايسىنى تاللىساڭلار. تۈركچىدە شۇ مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى ھايات كىتابى قۇرئان مېئالى. ياپونچىدە شۇ بىرلا مېئال. ئىنگلىزچىدە ۋەھدەتتىن خاننىڭكى، خەنزۇچىدا ما جيەننىڭكى، ئۇيغۇرچىدا مۇھەممەد سالىھ داموللامنىڭكى. ئىنشائاللا كېيىن باشقا ئالىملىرىمىز، باشقا كىشىلەرنىڭكى تەرجىمىسى چىقسا، ئۇنى قويساق بولىدۇ دېگەندەك. شۇڭا ھازىر ئەمدى كىتابتىن بۇنى كۆرۈپ ئۆتىمىز. كىتاب قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى. بەك مەزمۇنمۇ بەك جىق ئەمەس بۈگۈن. لېكىن بەك مۇھىم مەسىلە توغرۇلۇق سۆزلىنىدىكەن. شۇ بۇ دەرس ھېلىقى بۇ ئەمدى ھېلىقى ئۆزئارا ئۆگىنىش دېسەك بولىدۇ. ئەمدى بۇ فېيسبۇكنى، بۇ سوتسىيال مېدىيا، ئەمدى بۇ ئىجتىمائىي ئالاقە قوراللىرىنى بىزگە مۇشۇنداق قولايلاشتۇرۇپ بەرگەن ئاللاغا ۋە مۇشۇنى ياساپ ئوتتۇرىغا چىقارغان كىشىلەرگە ئاللا رەھمەت قىلسۇن. ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. ئەمدى ئەلا سۈرىسى توغرۇلۇق. يەنى بۇنى، بۇ بىر قورال، ئەمدى بۇنى شۇ قايسى تەرەپكە ئىشلەتسەك، ئۆزىمىزنىڭكى ئىلكىدىكى ئىش، ئۆزىمىزنىڭ ئىرادىسىدىكى ئىش. ئەلا سۈرىسى. مەزكۇر سۈرە بىرىنچى ئايەتتە ئىسمى سۈپەت بولۇپ كەلگەن. مۇتلەق ئۈستۈن، ئۇلۇغلۇقتا تەڭدىشى يوق مەنىسى بىلدۈرىدىغان ئەلا كەلىمىسى بىلەن ئاتالغان. ھەممىدىن ئۈستۈن رەببىڭنىڭ نامىنى پاك دەپ ئېتىقاد قىل. ئەمەن ئۆچۈرۈپ قاپتۇرلا. سۈرىنىڭ ئىسمى ئاللاھنىڭ ئەسمائى ھۇسناسىدىن بىرىدۇر. ئەمدى ئەسمائى ھۇسنا دەپ ئايرىم بىر دەرس بار. يەنى قۇرئانغا كۆرە ئەسمائى ھۇسنا دەپ 99 ئىسىمنى، ئاللاھنىڭكى 99 ئىسمى سۈپىتىنى، گۈزەل ئىسمىنى تەپسىر قىلىدۇ. ئۇ ئايرى بىر كىتاب. ئايرىم بىر كىتاب. ئۇ ئۈچ توم، ئۈچ جىلىت. دەرسنى ئاڭلايمەن دېسەڭلار تاپالايسىلەر. ئۇنى يۇتۇبتىن ئەسمائىل ھۇسنا دەپ يازساڭلار چىقىدۇ. ياكى ئاڭلىساڭلار MP3كە ئايلاندۇرۇپ قويايلىق، ئاڭلىساڭلار بولىدۇ. ئەمدى ئەسمائىل ھۇسنا ناھايىتى مۇھىمكى، ئاللا ئۆزىنى شۇ ئەسمائىل ھۇسناسى ئارقىلىق بىزگە تونۇشتۇرغان. ئەگەر بىز ئاللانى تونۇماقچى بولساق، ئاشۇ ئىسىملىرىدىن، ئەگەر ئاللادىن بىر ۋەسىلە، بىر ئىشنى قىلىپ، ئاللادىن ۋەسىلە، ئاللاغا ۋەسىلە قىلماقچى بولساق، بىز ئاشۇ ئەسمائىل ھۇسنا ئارقىلىق قىلىمىز ئەمدىچۇ، ھەم سالىھ ئەمەللىرىمىز بىلەن. شۇڭا ئەگەر بىز ئاللانى بىر ياخشى تونۇمىساق، بىز ئۇنىڭغا ياخشى ئىشىنەلمەيمىز، ياخشى تايىنالمايمىز. بىز ئۆزىمىزنىڭ كاللىسىدىكى ياكى سىزىۋالغان ئوبراز ياكى ئۆزىمىزنىڭ كاللىسىدىكى بىر ئاللاغا ئەمەس، قۇرئان كەرىمدىكى ئاللا ئۆزىنى تونۇشتۇرغان، مەن مانداق ئاللا دېگەن ئىسمى سۈپەتلىرى بىلەن تونۇساق ياخشى بولىدۇ. سۈرىنىڭ ئىسمى ئاللانىڭ ئەسمائى ھۇسناسىدىن بىرىدۇر. بۇ ئىسىم قۇرئاندا بۇ يەردىن باشقا يەنە بىر يەردە، يەنى لەيل سۈرىسى 20-ئايەتتە ئاللانىڭ سۈپىتى ھالىتىدە ئىشلىتىلگەن. ئەلا سۈرىسى ئاللانىڭ ئەسمائى ھۇسناسى بىلەن ئاتالغان نۇر، فاتىر، غافىر ۋە رەھماندىن ئىبارەت بەش سۈرىدىن بىرى. يەنى غافىرنىڭ مۆمىن دەپ باشقا ئىسمى باركەن. سۈرە مۇسھاف تەپسىرلىرىنىڭ مۇتلەق كۆپچىلىكىدە بۇ ئىسىم بىلەن ئاتالغان. ساھابىلەردىن كەلگەن رىۋايەتلەردە بىرىنچى ئايەت بىلەن ئاتالغانلىقى مەلۇم بولماقتا. سۈرە رىسالەتنىڭ دەسلەپكى مەزگىلىدە مەككىدە نازىل بولغان سۈرىلەردىن بىرى بولۇپ، ئىبن ئابباس، ئىكرىمە رەزىياللاھۇ ئەنھۇ ۋە ھەسەن ئەل بەسرىدىن كەلگەن رىۋايەتلەردە ئەلەق، قەلەم، مۇزەممىل، مۇددەسسىر، مەسەد ۋە تەكۋىر سۈرىلىرىدىن كېيىن يەتتىنچى قېتىمدا نازىل بولغان سۈرە قاتارىغا تىزىلغان. جابىر بىن زەيد تەرتىپىدە فاتىھە تىزىملىكىگە كىرگۈزۈلگەنلىكى ئۈچۈن سەككىزىنچى ئورۇنغا تىزىلغان. بىزنىڭچە بۇ سۈرە تەكۋىر سۈرىسى بىلەن لەيل سۈرىسى ئارىسىدا توققۇزىنچى ئورۇنغا توغرا كېلىدۇ. سۈرە ئىنسان ئۈچۈن ھەم نېمەت، ھەم ئاجىزلىق بولغان ئەستە تۇتۇش ۋە ئۇنتۇش قابىلىيىتىنى ئانا تېما قىلغان. ئەستە تۇتۇش ۋە ئۇنتۇش. سۈرە دەسلەپكى مەزگىلدە نازىل بولغان باشقا سۈرىلەرگە ئوخشاش، ۋەھىينىڭ تۇنجى مۇخاتىپى بولغان رەسۇلۇللانىڭ شەخسىيىتى، دۇنيا قارىشىنى شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلغان. يەنى شەخسىيىتى، خاراكتېرى، ئەخلاقى، كىشىلىك دۇنياسىنى شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلغان. ئالدىنقى توققۇز ئايەتتە خىتاب بىۋاسىتە ھالدا تۇنجى مۇخاتەپكە قارىتىلغان. بىرىنچى ئايەت بىر ئەمىر ياكى بۇيرۇقتۇر. بىسمىللاھىررەھمانىررەھىم. سەببىھ ئىسمى رەببىكەل ئەئلا. ھەممىدىن ئۈستۈن رەببىڭنىڭ نامىنى پاك دەپ ئېتىقاد قىلغىن. ھەر نامازدا سەجدىدە تەكرارلانغان نەبەۋىي تەسبىھات مەزكۇر سۈرىنىڭ بىرىنچى ئايىتىدە بېرىلگەن بۇ ئىلاھىي بۇيرۇقنىڭ ئېغىزدىكى جانلىق تەتبىقىدۇر. ئىككىنچى ئايەتتىن بەشىنچى ئايەتكىچە ئاللاھنىڭ مەخلۇقاتنى يارىتىپلا قالماستىن، ئۇنى يارىتىلىش مەقسىتىگە يۈزلەندۈرگەنلىكى ۋە ئۆگەتكەنلىكىنى بايان قىلىش بىلەن بىرگە، يارىتىلىش ۋە ئاخىرلىشىشتىن ئىبارەت ئىلاھىي قانۇنىيەت، سۈننەتۇللا ئەسكەرتىلىپ، ئۆسۈملۈكلەر مىسال قىلىنىش ئارقىلىق ئىنساننىڭمۇ بىر كۈنى بۇ دۇنيادىن خوشلىشىدىغانلىقى ئىما قىلىنغان. ئەللەزى خەلەقە فەسەۋۋا. ئاللاھ پۈتۈن مەخلۇقاتلارنى ياراتتى ۋە ئۇلارنى يارىتىلىش مەقسىتىنى ئادا قىلغۇدەك بىر قابىلىيەتكە ئىگە قىلدى. بۇ بەك مۇھىم. ئاللاھ پۈتۈن مەخلۇقاتلارنى ياراتتى ۋە ئۇلارنى يارىتىلىش مەقسىتىنى ئادا قىلغۇدەك بىر قابىلىيەتكە ئىگە قىلدى. سۈرە ھەجىم جەھەتتىن كىچىك بولسىمۇ، قۇرئاننىڭ ئانا تېمىسى بولغان ئاللاھ، كائىنات، ئىنسان ئارىسىدىكى مۇناسىۋەت ھەققىدە قىسقىچە توختىلىپ، بۇ مۇناسىۋەتنىڭ ئېغىپ كەتمەسلىكىدە ۋەھىينىڭ ئوينايدىغان رولى تەكىتلەنگەن. ئاللاھ، كائىنات، ئىنسان ئوتتۇرىسىدىكى ئالاقە. ھەزرىتى ئەلى رەسۇلۇللاھنىڭ بۇ سۈرىنى نامازلاردا كۆپ ئوقۇشىنى، رەسۇلۇللاھ بۇ سۈرىنى ياخشى كۆرەتتى دەپ ئىزاھلىغان. رەسۇلۇللاھنىڭ بۇ سۈرىگە ئەھمىيەت بېرىشىنىڭ سەۋەبىنى سۈرە ئۆز ئىچىگە ئالغان مەزمۇندىن ئىزدەشكە توغرا كېلىدۇ. رىۋايەتلەرگە قارىغاندا، رەسۇلۇللاھ ۋاپاتىدىن بۇرۇن ئەڭ ئاخىرقى قېتىم جامائەت بىلەن ئادا قىلغان نامىزىدا ئەئلا ۋە كافىرۇن سۈرىسىنى ئوقۇغان. ئەئلا ۋە كافىرۇن سۈرىسىنى ئوقۇغان. يەنى بۇ، دېمەككى، بىر ۋەسىيەت سۈپىتىدىكى بىر سۈرە دېسەكمۇ بولىدىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. 6-ئايەتتىن 10-ئايەتكىچە بولغان ئارىلىقتىكى ئايەتلەردە رەسۇلۇللاھقا ئىلھام بېرىلگەن بولۇپ، رەسۇلۇللاھنىڭ ئاللاھنىڭ يېتەكچىلىكىدە ئىكەنلىكى تەكىتلەنگەن. يەنى رەسۇلۇللا ئۆزى پەيدا قىلىۋالمىغان بۇ دىننى، كوممۇنىستلار دېگەنگە ئوخشاش، ئۆزى يېزىۋالمىغان، ئاللا ئۇنى يېتەكلىگەن. ياكى بولمىسا رەسۇلۇللا ئەكەلمىگەن ئىسلام دىنى ئۈچۈن. ئىسلام دىنى بۇرۇندىن تارتىپ بارتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈگەنچىسى بولۇپ، بۇ ئىسلامنى تاكامۇللاشتۇرغان، ئەخلاقنى گۈزەللەشتۈرۈش ئۈچۈن كەلدىم دەپ، شۇ ئەخلاقنى قۇرئان بىلەن ئىنشا قىلغان. يەنى ئۆزىنىڭ ئەخلاقىنى ئاللا قۇرئان بىلەن ئىنشا قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەخلاقىنى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ساھابىلىرىنى قۇرئان بىلەن تەربىيەلىگەن. قۇرئاننى ئىجرا قىلغان، سۈننەت شۇنىڭدىن پەيدا بولغان. ئۇ باشقا بىر نەرسە ئەمەس. سۈننەت باشقا بىر نەرسە، قۇرئان باشقا بىر نەرسە دەپ باشقا ئىككى خىل كىتاب ياكىچۇ. ئاندا ئىش يوق ئاندىچۇ. شۇ قۇرئان ئانا مەنبە، ئانا مەنبە قايناق. شۇ قۇرئانغا ئاساسەن، ئۇندىن كېيىن باشقا پائالىيەتلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ئىشلىرى، شۇ بويىچە ماڭغان. ئاللاھنىڭ يېتەكلىشىدە ئىكەنلىكى تەكىتلەنگەن. ئاللاھنىڭ يوشۇرۇن ۋە ئاشكارا ھەر نەرسىنى بىلىپ تۇرغۇچى ئىكەنلىكى ئەسكەرتىلىپ، ئاللاھ ھەققىدە كىشىلەر تەسەۋۋۇرىدا ئورناپ كەتكەن ناتوغرا چۈشەنچىگە رەددىيە بېرىلگەن. ھەقىقەتكە قۇلاق سالغۇچىلارغا قۇرئان ئارقىلىق ۋەز-نەسىھەت قىلىشقا بۇيرۇغان. دېمەك، كاللىمىزدا ئاللا توغرۇلۇق خاتا بىر چۈشەنچە بولۇپ قالغان بولسا، قۇرئان ئۇنى توغرىلايدىكەن. بىلدىڭلارمۇ؟ باشقا نەرسە ئەمەس، ھېچكىم ئەمەس. ئاللا ئۆزى قۇرئان ئارقىلىق بىزگە ئۆزىنى تونۇشتۇرۇۋاتىدۇ. ئۆزىنىڭ ئوبرازى، مېنى ماۋۇ مەن دەۋاتىدۇ. شۇڭا بىز قۇرئاننى ئۆگەنسەك، ئاللانى ئۆگىنىمىز، رەسۇلۇللانى ئۆگىنىمىز، ساھابىلەرنى ئۆگىنىمىز. شۇنداقمۇ يا؟ ئۇندىن كېيىن، باشقا كىتابلارغا قۇرئاننى ئۆگىنىپ، ياخشى قىلىپ بولغاندىن كېيىن باشقا كىتابلارغا يۈرۈش قىلساق بولاۋېرىدۇ. ئۇنىڭدا ھېچقانداق بىر چاتاق يوق. 11-، 12-، 13-ئايەتلەردە قۇرئاندىن يۈز ئۆرۈگۈچىلەرنىڭ سۈپىتى ۋە ئۇلارنىڭ بۇ قىلمىشى سەۋەبلىك ئاخىرەتتە دۇچار بولىدىغان ئاقىۋىتى بايان قىلىنغان. قۇرئاندىن يۈز ئۆرۈگۈچىلەرنىڭ سۈپىتى. يەنى بۇنى ئۆزىمىز قاراپ باقساق بولىدۇ. مەسىلەن، ئۇنى ئۆزىمىز كۆرۈۋالساق بولىدۇ كېيىن، دەيلى. 14-، 15-ئايەتلەردە ئاخىرەتلىك مەقسىتىگە يەتكۈچىلەرنىڭ سۈپىتى بايان قىلىنغان. 16-، 17-ئايەتتە ئىنساننىڭ دۇنيالىق نەرسىلەرگە بېرىلىپ كېتىدىغان ئاجىزلىقى تىلغا ئېلىنىپ، دۇنيالىق نەرسىلەرنىڭ ئىنسانغا ئىمتىھان قىلىپ بېرىلگەنلىكى، ئۇنىڭغا قۇل بولۇپ قالماسلىق تەۋسىيە قىلىنىش بىلەن بىرگە، مۆمىننىڭ ئۇپۇقىدا ھەر دائىم باقىي بولغان ئاخىرەت بولۇشى كېرەكلىكى ئەسكەرتىلگەن. يەنى بىزنىڭ كاللىمىزدا، ئەگەر بىر ئادەم پۇل تاپسا، ئېزىپ كېتىدۇ، ياكى بولمىسا، پۇل تاپساق، بىز دىندىن ئېزىپ كېتىمىز ياكى ئىمانىمىز سۇسلاپ كېتىدۇ دەيدىغان گەپ. بۇ شۇ بۇددىستلارنىڭكى كۆز قارىشى ياكى سۇپىيلارنىڭكى. بىز بۇ مۇسۇلمانلار، يەنى ھەقىقىي ئاللاھنىڭكى قۇرئان كەرىمدە دېمەكچى بولغىنى، ئويلاپ باقىلى، يېتىمنىڭ بېشىنى سىلا دەيدۇ، يېتىمنىڭ بېشىنى سىلا دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن زاكات بەر دەيدۇ. باشقىلارغا ياردەم قىل دەيدۇ. ھەتتا توينى قىلىپ قويغىن دەيدۇ. شۇنداقمۇ يا؟ ھە. يەنى نەچچە خىل ئادەملەر بار، مەسىلەن، ئاشۇلارغا ياردەم قىل دەپ قاتار تىزىپ بېرىلدى ئاللا سۇبھانەھۇ تائالاچۇ. مەسىلەن، زاكات توغرۇلۇق، شۇنداقمۇ يا؟ يەتتە سەككىز خىل ئادەم بارغۇ. ئۇلارغا بېرىش توغرۇلۇق. بۇ نېمىشقا بېرىڭ دەيدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. بېرىپ، بىز قانداقسىگە بېرەلەيمىز؟ بىز جىم يېتىۋېلىپ، كەچكە دۇئا قىلىپ ئولتۇرساق بېرەلمەيمىز. بىز شۇ ئىشلىسەك، پۇلىمىز بولسا، ئىقتىسادىمىز بولسا، ئان باشقىلارغا بېرەلەيمىز. بولمىسا ئاللا بۇنداق ياخشى بىر ئىبادەتنى بەر، بەر، بەر دېمەيدۇ-دە. ئۇ جىم ئولتۇر ياكى بولمىسا سەن دائىم باشقىلاردىن ئال دەيدۇ. يا باشقىلاردىن ئال دېيىشمۇ، شۇ باشقا بېرىدىغان بىرسى بولمىسا ئالغىلى بولمايدۇ. شۇڭا ئەمدى ئۇنى ھېلىقى بىز خاتا چۈشەنمەستىن، بىز مالنىڭ مېلىغا ئايلىنىپ قالماي، شۇ بىز مال دۇنيانىڭ ئىگىسى، يەنى ئىگىسى دەپ قارىماستىن، يەنى باشقۇرغۇچىسى ئۇنى. شۇ ئامانەت بۇ بىزگە. بۇ ئامانەتكە خىيانەت قىلسام بولمايدۇ. بۇنى ياخشى باشقۇرۇش ئۈچۈن پۇلنى قانداق تاپىدىغانلىقىنى، شۇنداقمۇ يا؟ قانداق قىلىپ ئۇنى بەرىكەتلەندۈرۈش ئۈچۈن، كۆپەيتىش ئۈچۈن يا بىر مەكتەپنى ماڭدۇرۇش ئۈچۈن قانداق قىلىش توغرۇلۇق ئويلىنىپ، ئاشۇنى كۆپەيتىشنىڭكى ئامالىنى قىلساق، ئاندىن كېيىن بولىدۇ. شۇڭا ھېلىقى كاللىمىزدىكى ھېلىقى دۇنيا ۋە ئاخىرەت دەپ ھېلىقى مال دۇنياغا جىقىيىپ كەتسە، ئېزىپ كېتىمەن دېگەن خاتا كۆز قاراشنى يۇيۇپ تاشلىۋاتقىنىمىز ياخشى. قۇرئان ئوقۇساق، بۇ تۈزىتىدۇ بىزنىچۇ. 18-، 19-ئايەتلەردە قۇرئاندىكى ۋەز-نەسىھەتلەرنىڭ قۇرئاندىن بۇرۇنقى ئىلاھىي كىتابلاردىمۇ بارلىقى، يەنى ھەزرىتى ئىبراھىم ۋە مۇسانىڭ دىنى بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دىنىنىڭ بىر ئىكەنلىكى، بۇلارنىڭ ئاللا تەرىپىدىن ئەۋەتىلگەن ئەلچى ئىكەنلىكى ئەسكەرتىلگەن. يەنى ئىسلام دىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئەكەلگەن دىن ئەمەس. ئاللا سۇبھانەھۇ تائالا بارلىق دىننىڭ ھەممىسىنىڭ ئىسمىنى ئىسلام. ئۇ خىرىستىيان، يەھۇدىي دېيىۋالغانلار ئاساسەن ئاشۇنداق يەھۇدىيلىشىپ كەتكەن ياكى خىرىستىيانلىشىپ كەتكەنلەر ئۇلارچۇ. ئۇلار شېرىك قوشما دېسە قوشۇۋالغان، ئاللانىڭ كىتابىغا ئەگەش دېسە ئۆزىنىڭكى يېزىۋالغان كىتابلىرىنى ئاللانىڭ كىتابى دەپ شۇنىڭغا ئېتىقاد قىلىپ تۇرۇۋالغان، ياكى بولمىسا ئالىملىرىنى ئاللاھنىڭ ئورنىغا قويۇۋالغان. ئاينداق قىلىپ ئېزىپ كەتكەچكە، ئۇنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ تائالا پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قۇرئان كەرىم ئارقىلىق تەربىيەلەپ، ئىنسانىيەتكە قۇرئان كەرىمنى رىسالە سۈپىتىدە سۇنغان. مۇشۇ بىزنىڭكى ئەڭ توغرا يولىمىز. بۇندىن باشقا توغرا يول يوق زاتەن. بۇ كىتابمۇ باشقا بىر كىتاب ئەمەس، ئاشۇ كىتابلارنى كۈچلەندۈرىدىغان، ئاشۇ كىتابلاردا يوق نەرسىلەر بۇ يەردە بار. شۇنداقمۇ يا؟ ئەڭ ئاخىرقى ھۆكۈم كۈچكە ئىگە بولغان كىتاب بۇ قۇرئانى كەرىم. شۇڭا بىز ھېلىقى يېڭى بىر دىن، مەسىلەن، ھېلىقى كوممۇنىستلار شۇنداق دەيدىغۇ، بىز ئۆگەتكەن چاغدا مەكتەپتە، بۇ قۇرئان، بۇ ھېلىقى قۇرئاننى مۇھەممەد ئۆزى يېزىۋالغان. نەئۇزۇبىللا. بۇ قۇرئان ئوقۇساق چىقىدىغۇ ئەمدى، ئۇ ۋاقىتتا زاتەن كاپىرلارمۇ ئاشۇنداق دەيتتى، ئاشۇ مۇشرىكلارمۇچۇ. ئۇندىن كېيىن ئۆزى بىر تاغقا چىقىپ كېتىپ، شۇ يەردە مانچە ئاي، مانچە يىل يۈرۈپ، ئاخىرى مۇشۇ كىتابنى يېزىپ چىققان دەيدۇ. ئانداق ئەمەسلىكىنى قۇرئاننى ئوقۇساق، بۇ تارىخىي پاكىتلار بىزگە ئايان بولىدۇ زاتەن، ئانداق ئەمەسلىكى ئېنىق قۇرئاننىڭ ئۆزىدە. مانا دەپ تۇرۇۋالىدۇ. بىزمۇ ئەمدىچۇ مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەكەلگەن بۇ دىننى مۇھەممەد ئەلەيھىسسالام دەپ ماندا تۇرۇۋالساق، ئۇ خاتا بولۇپ قالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى، ئىسلام دىنى بۇرۇندىن تارتىپ، ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ بار. مۇشۇ تەرىقىدە كەلگەن دىن مۇكەممەللىشىپ، تەرەققىي قىلىپچۇ، ئەڭ ئاخىرىدا شۇ قۇرئان كەرىم بىلەن تاكامۇللاشقان دېسەك بولىدۇ ئەمدى شۇ. شۇڭا بۇ ئىسرائىل ئوغۇللىرىنىڭ يەھۇدىيلىشىشى، ئۇندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى مۇرىتلىرىنىڭكى خىرىستىيانلىشىپ كېتىشى، قانداق قىلىپ خىرىستىيانلىشىپ كەتكەن، بۇ يەردىكى ئىسرائىلىيات ھەم ئاشۇلار توغرۇلۇق مۇسا ئەلەيھىسسالام، ئەيسا ئەلەيھىسسالامنىڭكى ئەۋەتىلگەن ئۈممەتلىرى توغرۇلۇق قارىساق، تارىخقا 2000دەك ئايەت بار ئەمدىچۇ. مەخسۇس شۇ قىسسەلەر بايان قىلىنغان قىسسە. شۇلارغا قارىساق، قانداق ئېزىپ كەتكەنلىكىنى ئۇقالايمىز. شۇڭا بىزمۇ قۇرئان كەرىمدىن يىراقلىشىپ كەتسەك، بىز ئېزىپ-ئېزىپ ھاڭغا كىرىپ كېتىمىز. شۇڭا قۇرئاندا نېمە دېمەكچى ئاللا سۇبھانەھۇ تائالا، ئاشۇنى ياخشى ئۆگەنسەك، ئىنشائاللا بىز ئازماي ماڭىمىز دەپ ئويلايمەن. ئويلايمىز، ئىنشائاللا. سىلەرنىڭمۇ ۋاقتىڭلارنى ئالدۇق. بىز مۇشۇنداق ئۆگىنىشنى داۋاملاشتۇرساق، ئىنشائاللا، ئاخىرىتىمىز ئۈچۈنلا ئەمەس، بۇ دۇنيالىق ھاياتىمىز ئۈچۈنمۇ ناھايىتى چوڭ پايدىسى بار دەپ ئويلايمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.